السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگز۔ تے اے سی میرا یار، میرے کوں ملݨ آیا، سردار یوسف رضا۔ تے اے نال ہے محمد بلال۔ اساں دا اڄ پاݨی دی واری ہے، تے میں اتھیں آیا تے ولا میں انہیں ݙوہیں ساݙی دے، میں آکھیا میں کلھا کھڑاں چا تے ٹائم پاس تھی ویسے۔ تے میں اے سی کھڑاں چا، میں آکھیا میں پاݨی پھیرا ماری آواں، تساں وت اتھیں رکو، اساں وت ہݨے ولے آندے ہیں۔ تے میں ہݨ پاݨی پھیرا ماری آواں۔ اے شودے غریب تھی ڳئے، ݙیکھو نا، اے پٹرول مہنگا تھی ڳئے، اتنا شودے سائیکل گھنے ہن۔ اے سی سارے دا ہک ایکڑ آدم سارے دا۔ تے کوئی نہ کوئی شکایت نہیں پئی، کوئی بیماری دی، یعنی کہ کیڑی وغیرہ لڳی پئی، ولا میں کوئی سپرے کیتی ہم، خان پور شہر ڳیا ہم، کرولی سپرے گھن تے نا ولا اوہا کو لاتی ہم، تقریباً ہݨ تقریباً بھرے ہی ودے۔ تے ویندے ونڄ تے ݙیہداں چوہا ڈرم بچا ودے۔ ٻیا جے تہاݙی میکوں تہاݙی میری ویڈیو تو چنڳی لڳدی ہووے نا، تساں میرے چینل کوں سبسکرائب تے لائک کر ݙیوے، ٹھیک ہے؟ یار ہݨ شام the time ہے بالکل، یعنی کہ سورج غروب تھی چکے۔ تے میں کلھا وداں تے میرا دل نہ لڳدا، میں آکھیا یار بلال تے یوسف سارے گھندا، چلو یار ہی ہن۔ میرے کول طبیعت صحیح کائنی ولا، ایندی وجہ توں پچی تھیا ٻیٹھا، چلو اے ݙوہیں آ کے ڳالھیں شالھیں کریسوں۔ اے سی تقریباً ادھ گھنٹہ ٻیا لڳ ویسی، کیویں؟ چلو، اساں ویندے پئے واپسی۔ تقریباً ادھ گھنٹہ ٻیا لڳ ویسی، اساں ویندے وقت اتھیں رکدے ہیں، یار آکھن، یار نال ڳلاں شلاں مریندے ہیں۔ تاں او ناراض تھی تے ساکوں سݙے نے۔ تے آپ جیڑھے نا ڳئے تے میں ساݙو اتھیں رکے کھڑے سے۔ اے ݙوہیں سے میرے دل دے یار ہن۔ اساں صرف تقریباً کٹھے رہندے سے تقریباً۔ اساں ترے جیڑھے سے نا۔ اے ہن تے میرے ساریاں ہک ایکڑ کاشت کیتے، ٻیا سارا تقریباً کماند ہی کماند، اے والا تھی ڳیا، او سامݨے ہے، یا او سامݨے والا۔ تقریباً اے سارے راہدے نا تے ولا کوئی بیماری لڳدی پئی، کوئی کیڑی وغیرہ یا پتے رپیٹ کوئی سڑیندے نے اوہا۔ بس اساں پڄ ڳئے سے اپݨے یاریں کنے۔ اے کھڑے چے حاجی صاحب۔ حاجی صاحب ݙوہیں مستے ودن۔ فل حاجی صاحب ݙوہیں مستے ودن۔ اے شودے سائیکل گھنن وا، پٹرول مہنگا تھی ڳیا نا۔ اے سئیں دا فارچونر، یوسف اینڈ بلال دی فارچونر، اے سئیں ݙیکھ گھنو۔ اے سئیں، اے بدمعاشی ݙو ٻئے آئے کھڑن سئیں، صادق حسین تے حسنین خان۔ اے سردار ݙوہیں کھڑن چے۔ اے ݙیکھو۔ چلو سئیں، میں ولاگ ہݨ بند کرنا پیا، میں انہاں کوئی گپ شپ مرنا۔ تے اڳلا ولاگ کل انشاءاللہ آویسی۔